جیکب آباد ءِ دمگ مولاداد پھاٹک ءِ نزیک ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ ءَ پنچ مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم زوت ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ مولاداد پھاٹک ءِ نزیک ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ ءَ پنچ مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم زوت ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ مولاداد پھاٹک لاگا صدر تھانہ حدود ءَ ہمادا کسیں دو گروپ انت، معمولی ہبر سر کسیں ہما تصادم بیت، ہما کسیں پنچ مردماں چہ گیش کسیں ہما تمام بات کسیں ٹپی بیتگ، جنیں دوئیں حالت کسیں انتہائی تشویشناک ایں۔ پولیس ءِ ہمے گوشگ ہمے دوئیں گروپاں تہا کسیں معمولی ہبر سرا کسیں ہمے تصادم بیت۔ او دوئیں کسیں پولیس ءِ ہمے گوشگ ہمے ودی کسیں ہمے کسیں معاملہ کسیں ہما کسیں انکوائری کنگ بی، ہمے کسیں پر ہما انوالو بیت تو ہمائی خلاف کسیں مقدمہ درج کنو، ہما کسیں دستگیر کنگ بی۔ جی بانک۔ باز باز منتوار۔